السلام علیکم، ایاک نعبد و ایاک نستعین۔ یار، میں ولا ہی پہلے تے میں نیوز کنے، سیاست کنے، ہر چیز کنے، ہر طرح تے دور رہندا، لیکن بدقسمتی نال میری چھٹی آئی ہے اور انسان اپݨے ملک دی اپڈیٹ دے بغیر ہی نہیں رہ سڳدا۔ اے ہک مجبوری ہے انسان دی۔ تے میکوں وت ایویں سمجھو نانگ ݙنگیے تے میں ولا اپݨے ملک دی اپڈیٹ ݙیکھݨ ٻہہ ڳیا۔ تے اپڈیٹ ݙٹھے می تے بالکل ریسنٹلی جیڑھا واقعہ تھیا پئے پی جی سی دا تے گروپ آف کالج پنجاب دا، او جیڑھی ہک شودی معصوم لڑکی دے نال زیادتی تھئی ہے۔ تے ایں واقعے کوں ݙیکھݨ دے بعد یقین کرو میݙے کنے تے نہیں برداشت تھیا کہ میں یار ایندے اتے الائے بغیر، مطلب ایٹ لیسٹ او آہدن تاں تساں اگر کجھ ایکشن نہیں کر سڳدے، کوئی دل تے برا منو۔ میں دل تے اوکوں برا منیے منیے، لیکن اوندے باوجود میں کہ تہاݙے نال شیئر کراں۔ تے میݙی پیاری پاکستانی عوام، ایں ٹائم ساݙے واسطے ہکو کم ہے کہ ایں ملک کوں چھوڑ ݙیو، ایں ملک کنے نکل آؤ۔ پاکستان میݙے خیال تے میکوں نہیں لڳدا کوئی رہوݨ واسطے سیف کنٹری رہ ڳئے۔ ساݙے پچھے ݙاݙے پر ݙاݙا ہر بندے ہر دفعہ نویں گورنمنٹ آندی ہئی، اے سوچ کے ووٹ ݙیندے ہن کہ اے تبدیل کریسن حالات، اے تبدیل کریسن، لیکن میکوں تے خیر وݙے تھی ڳئے، اساں نہیں ݙٹھی کوئی تبدیلی۔ تے ساݙے بعد جیڑھی ساݙی نسل ہوسی، او وی شودی ایویں چڑسی جیویں اساں لوگ چڑدے پئے ہیں۔ باقی سب توں بیٹر آپشن ہے پاکستان ہے، صرف او رہ سڳدے جیڑھا ٻاہروں کنے ڈالر کمیندا پئے یا جیڑھا بیوروکریٹ ہے یا جیندے کنے او تھٻا پیسیں دا ہے، کرپشن دا، صرف او خوشحال رہ سڳدے۔ باقی غریب طبقہ، سوری ٹو سے، میکوں سچ ڳالھ کرݨی پویندی پئی ہے، کیونکہ پاکستان دے حالات جیڑھے تھیندے ویندن تاں او ہک تباہی کنے مزید تباہی نظر آندی پئی ہے۔ تے خدارا جنہیں کوں چانس، جنہیں کوں موقع ملدے، پاکستان کنے نکلو، پاکستان رہوݨ دے بالکل قابل کینی رہ ڳیا۔ تے باقی اللہ ساݙے سب دا حامی و ناصر تھیوے۔ ہک دل دے درد ہن، اللہ انہیں کوں منطقی انجام تک پہنچاوے اور انہیں کوں اینجھا عذاب ملے تاں او دنیا وچ ݙیکھن جنہیں اوں شودی معصوم لڑکی دے نال زیادتی کیتی ہے۔ یقین کرو، مطلب، آخر جیں کیتی ہے، اللہ اوکوں ݙکھیسی تے سہی، کیونکہ قرآن دا فیصلہ ہے، جے تک تساں او چیز جو کہیں نال غلط کرݨ دے بعد حقوق العباد اللہ او تک نہیں معاف کریندا، جے تک او انسان معاف نہ کرے۔ ایں تے جرم دی معافی وی کینی یار، کہ جیڑھا تھئے اوں لڑکی دے نال ظلم۔ میں تے ویڈیو ݙٹھی ہے، یقین کرو، اتنا تکلیف تھئی ہے۔ اے ہک مذاق نہیں، کہیں دی دھی بھیݨ دی عزت دا معاملہ ہے۔ عزت دے علاوہ اوکوں، مطلب، اوندے نال سلوک کینجھا تھیندا پئے۔ بہرحال، خدا دا ناں منو، اڄ اوں بندے کوں، مطلب، اڄ اوکوں سزا نہ ݙیسو تے کل کوں اے جرم مزید ودھسی۔ اور اے ودھدے ساکوں نظر آندے وی پئن۔ اوندے بعد میں ولا کل ٻیا ہک واقعہ ݙٹھے، او وی تھیا پیا، باجوڑ آئی، پتہ نہیں کیڑھی جگہ آئی۔ بہرحال، اللہ ساݙا حامی و ناصر تھیوے۔ پاکستان کوں چھوڑو، ایندے وچ میݙے خیال تے کجھ کینی لاتھا۔ اللہ بہتری کرے۔ اللہ حافظ۔